من نزانی شریف جان کجا شتا، نو بس کیت۔ شریف جان کیتا، شریف جان۔ مرچی بیگا بس نے، سنگت روگا، سنگت روگا انگو۔ نو مار کتے کہ میر کا برنگو۔ مگو اے وہ گونڈو شما برگو۔ انا ایشیا گو مکان، نو کوئٹہ سردی زمستانی۔ انو با سردی ہم تو ورگ روگا وانگا چون یا۔ نو بشے میر کا برنگو دا وانے نی کسانی کلاس وگا ان شما برگو من دل۔ وانگو شری بلے انو کسانی شے گو مکان گو۔ گو نفی گو وش نبی شے واسطہ۔ ان شے گو مکان گو۔ ماسٹر پر درا دن بل جلدی کار نو گاڑی کیتی زانی بس کیتی نو۔ بلکہ کاری اشتا۔ ما نزانی۔ بر کجا اشتا، چیزے گرگا اشتا، انتظار دیر کو بی بلائی۔ انو گڑا مرچی در آئے گائی؟ ہاں، مرچی بس نے 3 بجے ٹائم بس کیت نو وہ 3 نزدیکی۔ انو گاری۔ اللہ سفر وشی بکن۔ میں جنکی۔ یو جنکی۔ یہ بٹا گی۔ یہ بٹا گی نہیں، چمی پہ بٹا گی۔ یہ بٹا گی، بیچارہ بٹا گی نہیں۔ بٹا گی چم پہ بھی۔ یہ بولے جنکی بٹا گی نا، تو ہے، بٹا گی نا، تو ہے۔ یہ امبی امبا چم پہ۔ امبی مئی مردکوئی امبی۔ اے مردکوئی وانگ برگ تو نوان۔ مردکوئی۔ کجی؟ آئی۔ پیدا کیوں؟ تو گلا کپتا بوت کہ بس روت پیدا کی۔ سنگت رو پش مکپی۔ نہ پش مکپی۔ اللہ کامیاب بکن اب چوکا۔ من کلا ترا زر مچیں، شری تو کوئٹہ وانگا داتا، تو شمیرا کم کوئٹہ وانگا دے، من کلا تو زر بڈی جمع کتا ترا مچیں، ہاں۔ ما بی بی جان زر کجا، اللہ شکر ایں۔ گنگو زر مال دکان کاری بس ملکانے۔ منی مال گد دوچگیں، من گد دوچی و لانکا کنے پیتگاں چہ گد دوچگا۔ نو موشن چک بانا۔ نو تو نشارہ چکا، آئی نشکا۔ تو نہ وانگا بدنی۔ من ودا و شمیا نہ وانتی من چون بکنی۔ کجا تو قربانا؟ سنگتوں اتکگا، ما بے گتگاں گوڑی اتکگاں، ما اتکاں شمے اجازت کنگا۔ ہاں، شر اجازت، شر قربانا بلے۔ تئی می گرمی کو تو شواز کا کوئٹہ سک سردے۔ ا گودا پلنگ سر ایرا۔ نہ من جا۔ برو قربانا گودا بیار، گرمی گودا بیار ایرا پلنگ سرا۔ مقام۔ او۔ برو قربانا۔ او۔ چارے ہم کرنے۔ تو زن کوئٹہ شت، تو شو سردی۔ من نشتگ، من چو اش کتا، چو سرد کوئٹہ، ما نزان چطور سرد، برف، چو برف ریچی تو بچا تو بی تو۔ ہنچو برف ریچی؟ ہاں، او دا، ہاں، من چو اش گڑا ہو گرمی گدانی بدے۔ ہاں۔ ہاں۔ پدا و زمستانی انو۔ زمستانی، شریف جو قربان بوان او دا بلے دلا تو وانگا بدے۔ ڈاکٹری بات شریف پل تو۔ انشاءاللہ اماں، انشاءاللہ۔ ہاں۔ اما گو گرمیں گداں، اے سرداں گدا اودا دگہ نیست۔ ہمے گدتاں، اے سردیں گدا، اما گو گرم گڑا۔ گرمی کہ کمو نو لالا دنی۔ مچو، تو روگا وانگا، بلے ہوشا سرا کن۔ مرچی ملوکا رو اشی تی ماتا بچا، ترا دیگا کوئٹہ وانگا۔ بیچارہ گد دوچی کن۔ پدا ملوکا کے انچو وانتا، پدا انگا سر نشا کپتا۔ کلو کے سرائیں۔ ماتا بس مکن۔ شکریہ ابا، وشے۔ ہاں، تو نشتگے انگا گاڑی زن یتکا؟ ابا گاڑی اتکا، ڈن سنگت من انتظار ہاں۔ گڑا؟ تو استاد کو نمونے آلا گر، نمونے راتا گدان۔ آ، ماری چی کنگانی؟ گڑا بیگا نہ کتگاں۔ ان گدا دا ایر نمونے شت کتگین برا آلا گر تو استاد کے پر کے۔ جلدی کا۔ شر آلے۔ گوشی اللہ پاک نشہ غرق بکن، تباہ بکن۔ ہمے گپا گوشی۔ چکن یا چکی یکی یکی چک نشہ سرا کپتا۔ اللہ رحم بکنا۔ نشہ گیا تباہ بکنا۔ درو تعلیم یافتہ مرچا بدا نشہ کنگانا۔ شر چو شتا۔ ہمیں زارن سیر پہ۔ ہاں۔ اللہ غرق بکنا شمارا۔ ہاں، نمونہ چی کنگا ہے؟ تئی مات را داتا برات گداں بیار، تو چاہ گرادگا ادا۔ من چاہ گرادگا نہ۔ گڑا چی کنگا ہے؟ لالا گدا گرم کنگا، اما گو گرمی کن۔ گداں گرم کنگا، گداں کے گرم کن؟ اما گو گرمی گدا بیار، من چارتا سرد تا، اما گو گرمی کی لالا دینی۔ تو تئی ماں دوئی بے سودے، گداں کے گرم کن؟ اما گو گرمی گد بیار چو۔ او نمونہ مات۔ بے شپ چی کنگا ہے؟ بے نمونہ چی کنگا ہے؟ ساری مردمی کے راہ داتا۔ بے چوکا چی کنگا ہے؟ ادا چا؟ اما بیچاری گدر گرم کنگا نیلی۔ تو والا گو گرمی گد، من چارت سرد تا، من گو گرمی گد لالا سرد کن۔ تو وا گو کوئٹہ سردی، من گو، تو نہ گو گرمی گد بیار۔ ماما دست پہ تو سرد تا، من گو گرمی کے لالا گور کن۔ بلی نو الگ دئی۔ گدا کے گرم کن بے سود؟ لالا گوار بکن، جند گواری بکن، تی گرم کنگ لیلت تی۔ قرآنی بکشاتی۔ من وقت گوشت گرمی گد بیار، من چارتا گرم نہ تا سرد تا، من گو گرمی کنی۔ لالا اودا سرد کن، جند سرد بکن، بمیری چای من بری کن، من کما کرام داتا۔ برو تی وتی وڈا لالا۔ السلام علیکم، من شہ پنجگور ءَ گپاں، منی نام احمد جان۔ من ءَ نمونہ بلوچی فلم سک دوست باں۔ من نمونہ منت ءَ گراں کہ مرندینی چوشیں فلم جوڑ کن اور نادل حسینی ما منتوار۔ او من منتواراں احمد جان ءِ چہ پنجگور ءَ چی، او آئی ءَ مارا دوست دارگائیں، مارا چارگائیں، مارا پسند کنگائیں۔ من لاکھ لاکھ منتواراں پنجگور ءِ درائیں سنگتانی، من منتواراں کہ من پون کنگاں، او ایران ءِ سنگتانی درائینانی من منتواراں کہ من پسند کنگاں، من چارگاں، ہمے وڑا من پسند بکنے، ہمے وڑا من بچارے، ہمے وڑا من دلبڈی بدیے۔ انشاءاللہ منی جذبہ بڑیت، من دیمترا شتریں چہ شتریں چیز شمارا پیش داریں۔ او ما گلیں چاروکاں، درائیں گلیں چاروکانی منتواراں کہ من پسند کنگاں، من لائک کنگاں، من شیئر کنگاں۔ او دبئی ءَ یا کہ بحرین ءَ یا کہ قطر ءَ درستیں سنگتانی ما منتواراں لاکھ لاکھ۔ او من نیمگا چہ شمارا پر میلیں سلام۔ او اللہ ءِ باہوٹ ءَ۔